مالها rainbow friend. الحين يلا نبدأ، بسم الله الرحمن الرحيم. يلا الحين ابي ادخل. الحمد لله دخلت الحين. يلا الحين ادور بطارية. اي الحمد لله لقيت. خلينا البس هذا الصندوق. اي يلا نمشي نمشي نمشي. ما ادري، احس اني ابى اشيل الحين. خليني اشيله. اول شي اشوف يما هاي المشتريات ب500. الشكر. يلا خلينا شلتها مرة ثانية، لبست. يلا خليني اصعد فوق اشوف من هني. يما اثنين. ودي ادخل القلعة مالت هذا ابو راس ازرق. okay، ودي ادخل هني بس هذا باخر شيء يعني. يلا خلينا، ودي الحين ادخل القلعة. ما ادري شو اسوي. خليني اوقف هني شوي، لما اخلص اوقف من هني ارجع لكم. okay الحين لازم ادخل القلعة، فالحين راح ادخل. خليني البس الصندوق عشان ما يشوفني هذاك الازرق المجنون. يلا نروح، بسم الله الرحمن الرحيم. خليني افتح الباب. يا ربي يا يمي، الحين فجأة يا ويلي، هذا من وين طلع لي الفكرة؟ الحين لازم اروح وين؟ لازم اروح، بس احس انه سمعت صوته. ايه سمعت الصوت، يمكن راح يدخل الحين. بسم الله، 3 2 1. مدري ليه سمعت صوت الباب. فالحين راح اروح عند مكان اللي دخل له. ما يا ربي خليني اروح، يا رب القى بطارية هناك وهني. فخليني اروح. هذا وين طلع لي؟ استغفر الله، كل شوي يطلع لي شيء. يلا نروح. ما ادري، يا ربي، بسم الله بسم الله بسم الله. يما يا ويلي هذاك هو. يما يما يما، اخذ الصيد كني يعني صندوق عنده. بسم الله بسم الله. يما شلون دخل؟ الحين اروح. يلا يلا يلا. لا خذ البطارية. يما من اللي مات؟ بسم الله، كنا هو. إذا هو والله راح آخذ منه البطارية، والله العظيم وأنا حلفت. أم هذا من وين جاب؟ بسم الله بسم الله بسم الله. ركب ركب ركب. امسكه امسكه، مات أخيرا الحمد لله. فالحين خليني أشيل الصندوق، أنا تعبت وأنا بالدرج أبي أفتح الصندوق. فتحته، بسم الله بسم الله. يا ربي خليني بس. هلا مياو مياو مياو. يا ربي يا لهوي يا ويلي، وانا قاعدة اكتب help موتني يا ربي. يلا يتبع، مع السلامة.